السلام عليكم ورحمة الله وبركاته ودين سلام اسحات دمانتين سوود دنتين وولالكينا أسد حاجيو كسودة واد مخال عصب انت هذا مخال كين كسودة واد بليس انتا جانالك عصب تاي سبسكراب نصا اوكي ادي هذا وماس انتاي مخال كين ما تحوك سابسنية هاي انا رأشن عنك بحيو متانه ميديا دلحيس او ادي مركا عدي سيدو كالنا فوخضي قوبت اللي او داواعي مركا ان شاء الله وحانا صوت دواي متانه ميديا اسماعيل حاجي سوبر اوزيل مركا ان شاء الله مركا محاكا تخانا متخانت انا سلفيرينو مركا سيتا سلفيرينو ما شاء الله كلي وامو خال ادي ادو خرح بدن وامو خال ان كهلي دون سدو كلي ان كان اد كهلي دون تاني ان شاء الله مركا اي ملاي مسو انت يا ملاي انت ما قلت لي انا قد مره فرق انا قد ما ينو مسكين لو مسكين لو ما تو حيري ودنا انا قد واو ما شاء الله يا ارغلاس وحين كمتاي استانتا مركا وو غرتو ميشا ان هدا اي كسوخدان وا ميل ان مر بدن ان كسوخداي وا ميل ان مر بدن aan ku jaakiyay waa meel aan mar badan yaani aan ku xarakooday ma sha Allah kulli hada burbura ka muuqdo sidaan ma aheen isbitaal weyn aan u jeedaa magaalada ma sha Allah jidkan boqolkiiba 90 waxay ahayd mid aan markasta bo aan isticmaal yaani waxay ahayd wada aan markasta bo aan maro sababtoo ah wadadan waxay isku xirtaa goobtii shaqada iyo gurigeega yeah goobtii shaqada iyo guriga ay isku xirtaa ma sha Allah garabkan kalne waxa ku jiro school keegi aan digin jiray ee lagu magacaabo dugsiga Ar-Rahman kimooda munaafiq waay ahmad kin la mar fara biiro arkan biiro okay masajid kan waxa waay masajid qadiim ah masajid oo ismaam yaa walaa malaf masajid kan shiro aqlin gudis مساجد كان ويقدم بي قراشي ذا لديسي وحيو أها مساجد خطيمي يمكو يالو مقاردة لكن هذا ديبا اللو عسريي ما شاء الله وحايم موخضو هوتيل فتحي وان مربضا عنك وانتي ما شاء الله وحسوسة والله مساجد كان أواسكا أتا مغلي جرت مساجد وفريز دوتك مساجد شانشي الله خنا برطة لكن dad khar yani waxay diidan in la dhaho masajidka shanshiida iyo masajidka asad haajiyo masajidka abdurrahman masajid ilaaha la soma laakiin yani waa magacaabis kaliya marka kuli in qof lu magacaabo masajid yani khald waa soo maleenaa if you know what I mean aqal hostel uu noo waa meeshaan biya fadhiistay oo dhiqad ay tsan ma haysin laabi ay laabi if you know what I mean min magaalada marka cadeyn min al usma harun tamamul kufa koodu meeshaan bartana wad amal loo miyaa sawir bartana ha ma qoliban bees meeshaan sidoo kale waxa abuu bart banaadir iyo bartana ما شاء الله مركز تبو هذا مو خاله سدان او سو دوبتان متانا ميديا ايو ددكا يوتيوبرز كبا يعني مو خاله اسبدل كان عمل ويعني تلاوه هرمر اما اسبدل يعني كو ايمانايو شانال كايا ايو ويلبا نولشادا if you know what I mean شرطة من شي بيدا دقمدا مركا اما مقالة دا مركا كلي لابو فرحسنا ان شاء الله تعالى my brother Ozil sartaan waxay ahayd adigoo villa Soomaaliya booqan rawo amal villa Soomaaliya adoo joog amal ay sartaan ahayd villa Soomaaliya hadda dhiil mulu gali karmo maya sartaan sidaas ahayd ma sha Allah waa xarunta dawladda ama waa xarunta gobolka meesha laga maamul Ozil waxa waa wasiir dhaqaaqi doonaa duu ilaahay raado horaban si doonaa horaban si yaa doonaa de ilaa horana wadana waxaan imaanay xafiiski my brother ajiyo arimahana xafiiski my brother bookshop asad hajiyo hadi aad wa maashi oo ku dhaqan kaliya basada watana ma maashi foto ugu raadi soo socon soo socon maanta magaalada markaa waa imaanay wa ina soo siyaarna horta midan ku dirsanaya horta markaa imaanay isma lahan fantan farxad ay tahay maashi asad hajiyo degnaa dirna ina markaa lacagta aan saaray kaliya hawaay yaa noo soo biya kaliya كاليلا كاليلاد اسعجي ابو وطن ما شاء الله عرفت حوايج خصوصا كنا غنفهم واكل ابو كاليلاد برو بس
كرين وحيتاي ماشي عاد كسو برباتاي وقت بدنا عاد كسو خالتي اما تاريخ وين قوله مركا مركز تبو ان الحمد لله الضهواي الحمد لله عندنا واحوال بو واح الهكين واي واحوال بو وابود الله مركا مسيدة ميسن كرم وقالك الحمد لله وحكستو إن الحمد لله الله وعي وإذن كسو الله بتاي سوريا داي وان قيري سنع سيدو كالي وحن أسو الله بتاي وحكا المعهن وحاروا إنان إذن كرا القليو وحدمو خال كان درينكين أو بدلي كرا لهذا سوابتو إنان درينكين أن بدلو مؤوت القلين كلي وحو أها مو خال عن مركز رياكشن أن كبيحنا كتبنا عن كو أركي مو خالك الحديثة ميل حصوصي وأها ما ميل يعني أدي أد أي هو ينتهي ما إن شاء الله أدي هذا إنك جرى الجنة يا وحن أصول عبتي وحكى المعان وحن سوا حسوستي إن هذا مركز تبو عاد إيو برتين فرحة الحمد لله مركز تبو وهم فرح سنة هاي سيدوك له وحن هل كان أدي هذا وما دعنا يا لأن يرتا مو خالك أصبر بدل صوت دوي إيوه أوكر شيلو يا مارك إن شاء الله لما تينا أدي هذا وما سنتين سيدوك له واحد كمان سنتين سيدا مركز تبو إيشو دعيساني سيدا مركز تبو adii garabta agintiin aad iyo aad aan idinka imaadeyna insha Allah intaas aan soo laabtay igana raan laha duu halkan 3